إلهي وحي أبشر هلا وافجيو إلهي أمد الصوماليات موافقها كدقو وادي سودو وينينا سودو وادي اندلين هاي هرشبه لك سودو وادي اندلين هاي كارهان قبل كيران كسودو وادي اندلين هاي عاسيمة ديسا بلد وينو كسودو وادي اندلين هاي وحن أقن هاي دولة نمد الصوماليات إيا ددك الصوماليات إذا كي شرف كيس سعلي إن تينا نوغا على قومات الصوماليات وحد كسو مرتين نوغنا قوال الله الصوماليات إنت أوغو بضان دد كي سو حوري أما على قوة الصوماليات كساري إن تينا نوغنا وإذيق مهد علينينا وإذيق همبليينينا وعن دلائنا هاي كيني لتنا إلهي جناها جيو كيني نولنا إلهي شرف الدوكا كسي ساسنا ويدوك دعينينا سؤال هذا ندلين هاي قبل الله الصومالية دود هروا وصو شغيسين ودعوا الصومالية كلسو تعاشين شرفت الدولة اللي مدود كسو عليسين أيضا قعنت كبح دعوا الصومالية قعنت كبحي دولة دهير شبالين تكسر علسان قارهان قول كهيران قارهان دك بدي بلد وينو عاصمة دوا إن تشرف كده سوء علسان على وجد الله وحكة غبطان عدو كو كاشنا يا إذا ما ده صومالية ده ولا لها تهين حوق دلك صومالية دي وكو بوليس كي وكو نبس جدا إيه جوجا قول كهيران أما قارهان جوجا دك بدنا بلد وين أو تلياشو دو عفاية كتاريهين كو أساد سلاش غي دوتين إلا يا دو إدمو وحي إذا قد إن هذانا سيدا حد با أديك قرمت كليديكو كاني أو إلا تكو إنت جوغا لا هول قشان لديكو كاني حد ايقو احنا قابتان دولة دا حد انا ما ركتي وحي آنو باهنا لك دبا كين دوتا دي الله دو دولة دا وهم هاد علينينا قرمت كان كاعد سرناي أو علوق الصوماليات أما أمد الصوماليات oo gobolka hiiraan dhibaatooyinka ku hayay afarta koonana ka xiray iyo jidadkii ay umada reer hiiraan ku shaqeysanayd gaar ahaan halkii wado gobolka magaalada Baladweyne soo galay adawgii Soomaaliyeedo hiiraan waxaan idin codsanaynaa inaad ka saartaan oo u furtaan dadka reer hiiraan gaar ahaan kuwa Baladweyne inaad jidadku u furtaan adduunka kaashana oo wixii waay aragnimaa iyo wixii wada aqoonnimaa iyo wixii golo aqoonnimaa ciidanka xoogga dalka Soomaaliyeed halkan jooga iyo midka booliska midka militariga midka nabad sugida la tashana saraakiishii soo waajib la qaybsana hadii aan leen waa mahadsantihiin dowladdii markaan idiga codsanay loo soo kiin dirtana mar labaad iyo mar saddexaadan u mahad celinayna dowladnimada dadka Soomaaliyeed deeqda waxyaabaha dadka qaar ay ku fikirayaan dadka Soomaaliyeed ma deeqaan dalka Soomaaliyeedna waxba kama qaban karaan dowladnimana waa ciidan dowladda Soomaaliyeed oo hadda jirta waxaan ku amaaneynaa siday ciidamada u tayeysay say cadawga Soomaaliyeed ugu qalab aruursatay say wiilasha Soomaaliyeed u dhiri gelinayso waa uga mahad celinayna adiga kana ciidamada Soomaaliyeed oo dalka ka jira waxaad tihiin koofidoodii waxaad tihiin hoggaankoodii waxaanu rabnaa inaad halkaas ka sii wadaan wixii aan maqlayno gobollada kale aad ka qabanayseen gobolkaan inaad ka qabataan aan rabnaa adigoo kaashanaya ciidamadii hore u joogay doorasho la boobaana ma jirto dadka Soomaaliyeed kuraasta waa kala leeyihiin kursi kasta oo qabiil Soomaalihu leeyahana 100 qofood oo jifadiisa ha dooranaysa dadka u tartamaana waa ku tartamayeen waa la boobaa maayeen ciidama dowladdu inay ma soo dirin in kuraas lagu boobo anaga kari idugu boobi mayn cadawga Soomaaliyeed inaad wax ka qabataan oo ciidamada Soomaaliyeed oo halkaan jooga aad u kaalmay aad iskaalmaysataan ayaa halkaan la idin keen qabiilaadka hadda tabashada qabay waa is aragnay odayaashiisa iyo waxgaradkiisa kulli waa is aragnay waxba islama gifin oo waaba heshiinaba
محاضر بوبتان إيوه أبغام إيوه حبك كينابة وهيشينا قبيل كيو تبشر قبي وضياشي سان سرقنا تبشر يسيد الله قوبه الله حلنا يسيد الله اللي اسكور فريسنا وكهيشين كما نبحي نوحا كله هيشينا نوغبحي مينو كوا موغا إذا عودي كعادة كالكتين دولة الصوماليات أي تارجت غريان أما أي بربغانان أما واحد جيري لك الشيغان إذا قموا في عنيس كدافان له دولة نظر الصوماليات شلنا من حاضي هذين بريد إن الغوتيل على غي أباهي حد الدرع مضاحي هيدات كحد مضاحة أقدم بيع شعب كي أي دولة نظر هسكور كيرينا ورئيس وزراء حكومة فدرال كم محمد حسين روبلي وكدو كاميسين يا سوق عالمي جاي حياة ماركت اسمها حياة ماركت ديزجوز كتلاح يا مقاد مقدشو وحا حالة دو كاميسي وتقي رئيس وزراء حكومة فدرال محمد حسين روبلي رئيس وزراء يا سوق قصو مقضي السايق وقيبها كلا الدوان حياة ماركت وككومي يا بوقنايا ولي بان الدوكاميسان ايا وعنا او سوقا كايبسان اياي لدفزار روبلي ويحابيه او باهنا سوقا ايانا احمد لغو دياريي نوع والبا اذيك سوق اي ادو باهن تحي سوقا حياد ماركيد ايا احامد عادي احو شاقين اياي حلقا لدفزارها او كوهلنا الدوكاميسيقا روبلي ايارينا عكال موجين اياي انو لدع سنيهاي هنان كهرومارينتا قناعسيقا اي حياد ماركيد او لغو دياريي اذيك والبا او برشد ايو باحان تهي رزو الزارة محمد حسين روبلي ايا مركي او تجد اسمها سوق حياة ماركيد وحا او بغاديي مالقاشي غدالكا ايو ستاندرك السوق اما حنان كان هرمرنيد اي سوقا سيدو كالي رزو الزارة ها ايا لشاكاستي او مدمد اوغ عن قاضي مع عميش حياة ماركيد او كفر حسانين اي اركان رزو الزاري هي دالكا او كدو كاميسان ايا حياة ماركيد سوق حياة ماركيد ايا اه سوق لجان قاضي نظام كعسريقا سوق إذا عالمك وأنا سوق وحلبة وإدليهين سليمان حجي حمدراجي سومالي كيبل مقدشو ما أكتهي إن دمان بنجيه ضدالكو ما أنت يسكو حريه تام عني يدو حيتهي إن أت بنجيه أت دونتيد العقو ديري كرتيد أريقا أو استعمالا يا أكون كاغا بنجيه دحيه سوماليا هي دوان هرقلي هنان عصريا ومدين أي بنجيه ضدالكو وردان أقول وحاقو باهم تهي حالا كون أو كليا ما دام اللي اسكو حري بنكيادا اوردن وهنانك العقب حنتم ديسه لسان قاد هنانك عصر